شاکر شجاع آبادی لکھتے ہیں، تیݙا پیار دا قیدی مر ویساں، بے رخیاں نال ذلیل نہ کر۔ وڄاوݨ توں پہلے اٻاہلا نہ تھیویں، وݙا وقت لڳدے بݨیندے بݨیندے۔ ساݙے اجڑے دل دا حال نہ پچھ، متاں پہلا مجرم توں ہوویں۔ ساکوں یار منافق نئیں بھاندے، ذرا اوڈھر تھی متاں فیر جھلیں۔ ہے فیض سنگت دے قافلے توں، اسی کلیاں ای مرشد ٹھیک ہاں۔ بندے رب کوں شاکر بھل ویندن، ساکوں یار بھلائے تاں کی تھی ڳے۔ ساکوں شاکر بالکل پک تھی ڳے، ساہ مکدے تئیں غم نئیں مکدے۔ ساݙے شاکر جے کوئی عام پچھے، آکھیں وقت دے مارے منہ کر ڳے۔ کسے غیر دی شاکر اوقات وی نئیں، سانوں جگری یار تباہ کر ڳے۔ سانوں فن اے سنگتاں نبھاوݨ دا، ساݙے یار وی شاکر نسلی ہن۔